سلام سلام ده هر کسی که ماروش مونه، گفتش که خوش آمدین ده اولنه ولاگم. امیدوارم جور و تکله و تازه باشین. آواز من خیلی امیتر کم، امیتر بربیر نه، چرا خیلی نرواسم، چرا ای کار خیلی گرو بوده. خو، از این تیر شده، کسایی که چینل سبسکرایب بوده، خیلی خیلی زیاد تشکر و ما در من معلومه که کیه و کسایی هم که نکده هیچ گپ نیه، چند دنو بده. کسایی که مثلا مار مینخشه، فامیل میشه، رفیقا میشه، واخو مینخشه. کسایی که نمینخشه، نام از مه اسحاق خانه و فعلا هم در کویته پاکستانیم و دیگه اولین دفعه که دیگه من در دنیای یوتیوب راییم، خبرم ندارم که چیز کار کنم، اما گفتش هم قره قره همینطور ریزه ریزه ولاگ بلدش جورم روزانه. یک کمک دیگه ایسو اوسو میشه دیگه، شما ببخشید، چرا که ما تا حال دیگه یاد ندارم گیم رو خوب سه. یک دفعه که بخیر گیم را خوب سه فهمیدم، باز بخیر دیگه خوبتر میشه انشالله. هم از نگاه ساوند چینال خبرم ندارم، این میکروفون رو سخت بودم، خبرم ندارم که آواز چی رقم میاد دیگه. امیدوارم که کوشش می کم بهترتر باید. این هم خیلی ورخطایم، از بادی لنگویج من موش. باز دیگه ویدیوها رو کسی دیگه برفعلا اینتر معلوم نیه که اگزکتلی چیز خیلی جور کنم دیگه. همینطور روزانه هر کاری که در زندگی اتفاق میفته، یعنی می چیزا رو مونم دیگه، توخ کنی دیگه. گفتش قدم فلو که میگه، در انگلیسی go with the flow میگه نه، ما هم دیگه همینطور فلو همینطور پیش میرم دیگه. دیگه باز امروز کسا اولین ولاگ از ما و امی تایمینگ از چقدر خوبه. امی یک از دختر خواریم، او کسا یک شوب زیده، بیوتی شوبه. بیوتی شوب البته از پارلر نه که میکاپ چیزانه. او خود کس در ویدیو باز اوش منین خود خوب اکسپلین نه، ما فقط هم شورت شورت میگیم. هر کس که مشکل قاش داره، مشکل کرپک داره، مشکل لب داره، یعنی میشه که تشریف بیارین، مشکلاتش حل میشه. خلاصه یعنی میگیم باز او دیگه خوش اکسپلین نه. کس ماشاءالله تقریبا 1، 1.5 سال خوب میتر کار کده و دربارش خوانده، سرتیفیکیت داره، خوب میتر پروفشنله، خوب میتر پروفشنل تر گفتش که اگو مسخرگی چیز نیه نه. باز اونجا بیخ دیگه بخیر باین دیگه، اینمی مشکلاتایشون دور منه، اسپشلی دیگه بلده دخترای دیگه، دخترا که هر کس کوش مونه. باز آدرس مادرس چیزایش باز خواهش موگه که در کجای در کجا نیه. باز خوب میتر نوربان شوبه، می‌تونیم دل بیغام باین و مشکلاتایش حل میشه دیگه. فقط بود یک همینطور گفتش یک شورت ریزه ولاگ اینتروداکشن بود، یعنی کارا میشه. و دیگه شما رفیقا و دوستا در کامنت هر ایدیا داشتین، مثلا هر مشکلاتایی که منیز نوشین و بخواین که ما چیز کار کنم ایمپروفتر شونه، اون در اونجا هم بگین که ما خود بهتر کنم، چرا که بلده شما جور میشه دیگه نه. و اما هر چیز که خوش شما میه امور بگین که امور رقم در رقم جور شونه. باز ما انشالله کوشش کنی که امور شونه دیگه. باز اینا هم دیگه پیج اینا بوری که می دکانی ریلا رو در شما نشون دی و پیج که بوری یک ریزه سوغات هم از وطن برد که امورم در شما نشون بدیم دیگه. من دی بوری. اوهو، ماشاءالله. والا جای کشته خورا خالی. چی یک نوربان کشته ستره. حاجی صاحب دست درد نکنه، خدا بشایت مونو بده. باشه کنیم زیر بخوری هم ده. ورسی ها دیگه اینی رو میگه مونده، مونده خیلی میگه میره بلدرغو، بلدرغو. میگه ای کس بلده شوگر خوبه. این حالی هر کس که امیر مینخشه، امیرم لطفا بگین دربارش که جلسینگ ملسینگ هم میگه که میگه ای بلده شوگر خوبه، اگر راستی خوبه خب شوگر والا رمزی بیری، اگر نیه ندی. یعنی میرم لطفا درباره هر کس که شناسایی درباره امزی دره شناسایی بدین. خب اینال هم مشکل از ما باره بلدرغو شد حل. اینال موری بخیر امی ویدیوی دکان در شما نشون دی و دیگه پیج که برم دیگه از باز از امو رسم رواج یوتیوب خو می باید بگی دیگه که گفتش لایک، سبسکرایب، شیر میر اگه خوش اومد حتما کنین و هم زنگوله هم کسه بلیش دین، چرا که او خوبی زود خیال میه که هر ویدیو که پرتاوش نه باز او هم گفتش نوتیفیکیشن منی موبایل شم نه. اینتروداکشن از ما دیگه می شد خلاص برادرها. دیگه موری سن ویدیوی دکان دیگه. باز اون منجی دیگه ای ولاگ امروز نه به پایان می‌رسه گفتشی. باز بخیر دیگه صبح یک ولاگ نو در خدمت شما دیگه همینطور حاضر میشیم دیگه. بر فعلا دیگه خدا یار و نگهدار و بستیم. سلام دوستا، خوش آمدین ده امروز نه ولاگ از مو. ای سالون ده هزاره تاون نو واز شده که منی شی امی سرویس استه: eyebrow ombre، lashes extension، lip pigmentation، lash lift، facial، امی تمام سرویس ها ده منی شی استه. امروز هم کسته مو افتتاح شی کدی که اولنه روز شی استه اور 15 فیصد از امروز بعد کسته برای شمو آف ایشته تا 2 هفته دیگره. دیگه بعد از امروز کسته هر چقدر زودتر می‌تنین اپوینتمنت خو بگیرین تا امی 2 هفته که برای شمو 15 فیصد آف ایشته. تشکر. اور ادرس مو استه سر برمه، پیش صفا هوتل، هزاره تاون، کویته.